وفا جي سج کي گرهڻ لڳي آ. هي پرس ته منهنجي باجيء جو آهي، توکي ڪٿان مليو؟ اهو ته تون وڃي پنهنجي باجيء کان پڇ ته تون پرس ڪنهن کي ڏئي آئين؟ بڪواس بند ڪر. بڪواس ناهي پٽ، سچ پيو چوانء. ڪمينا، مان توکي زنده نه ڇڏيندس. ڇا ٿي ويو آهي اسان ماڻهن کي؟ هي معاشرو ايڏو ڊنل ڇو آهي؟ ڪٿي آهي قانون؟ ڇا قانون سرد خاني ۾ وڃي پناهه ورتي آهي؟ اسان ايڏا بيوس ڇو ٿي ويا آهيون؟ ها؟ ڇو ٿي ويا آهيون ايڏا بيوس؟ ڪرڻو ڇا آهي؟ ببن سومر کان تاجرن هڙتال جو سڏ ڏنو آهي. وڏي لالچ به ڏني آهي پر هنن جو صدر مڃي نه ٿو. هڙتال جو سڏ واپس وٺڻ کان انڪار ڪيو ويٺو آهي. پٺيان ڪي ڳجها هٿ اٿس ڇا؟ ها، اپوزيشن وارن جي ٽيڪ اٿس. مڙئي مٿو خراب ٿيو اٿن. مون کي تنهنجي اها ادا ڏاڍي پسند آئي. ڪڏهن ڪڏهن ماڻهوء جون اکيون ئي سڀ ڪجهه ٻڌائي وينديون آهن. ماڻهوء کان پڇڻ جي ضرورت ئي ناهي پوندي. ۽ ها، مان ته خط جو لفافو ڏسي ۽ مضمون سمجهي ويندو آهيان. توهان مون کي ڌمڪي ٿا ڏيو؟ ڌمڪي نه، بريڪنگ نيوز هاڻي توتي آهي ته تون هڙتال جي سڏ واپس وٺڻ جي بريڪنگ نيوز ٻڌندين يا پٽ جي موت جي بريڪنگ نيوز ٻڌندين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.